أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جناب صدر مشاعرہ حاجی میرا غور صاحب جناب سید پیر احمد علی شاہ صاحب دیگر مہمانان گرامی قدر سارے کی میری طرف السلام علیکم اگے حاجی نصیر ناصر صاحب بھی گل کرن لگے سن لیکن وہ وقت نہیں کمی نے بیعت نہیں کر سکے میں شارٹ جی گل ایک نکی جی کرنا چاہنا تقریباً اسا 60 سال تو اے دارالعدب نے تھلے آجی میرا بغاور صاحب اس شجر نیا بیاری کر رہے ہیں اور اسا سارے ہی اس نے تو فائدہ اٹھا رہے ہیں میں دعا کرسا کہ اللہ حاجی صاحب کی عمر دراز کرے اور اساں سارے مزید بھی ان اگلوں استفادہ کرنے رہا اس تو بعد میں سرکار نے ایک نظم نا پہلا بند پڑھ کے اپنے مشاعرہ آغاز کرسا تو درہ شیری پڑھ سو سرکار فرمایا سلام صبح صبح پڑھ دی جدو کھل کے رحمت دا باب آیا سلام اس رات تے رات پڑھ دی جدو خیر تے کارے سواب آیا سلام اس سائد سعید تے جدو نور ہو کے بے عجاب آیا سلام اس آدی دی ذات تے بڑھ کے جس کا سرابا کتاب آیا اس دا ذکر جس دم آیا لبا ہوتا ہے زندگانی دا عمر سیلاب آیا فکر سوچ جمود نو کہنے لگی انقلاب آیا انقلاب آیا لکھیا کس دی آمد نی خوشی آسمان مولا چنا تاریاں نال سجائی رکھ دا کس دے واسطے میرا کریم اللہ جاجا باغ بہارا کھڑائی رکھ دا کس دی آمد نہ ساوے روان سک دے کسرا فارس نے مل لرزائی رکھ دا انگلی نال دڑا دا درخت نازم تل میں کبکرا گلو پڑائی رکھ دا شب تاریخ وچ لوئی والا چڑیا مکے دے شہر تو تارا میرا بے چراغ بے نور سیاہانہ کر گیا روشن لو سارے نا سارا میرا بے عدیت نے واسطے ہے آدھی بے چارگی واسطے چارا میرا نازم بیرے گرداب نی موج اندر ہوئے سائل تے اوہے کنارا میرا میں لکھیا فرقہ بندیاں چھوڑو ہو جاؤ کٹھے فرقہ بندیاں چھوڑو ہو جاؤ کٹھے رازم تسانو اجے او ڈھیک رہیے تسان دوستو اوہ او بدر والے گزر قافلہ گیا یا لیک رہیے مسلمانوں آج کو میں یہود رل کے وانگ بکریاں تسان کی شیک رہیے آج تسانو دے دیئے پیک نازم مگنی تسان کو روچے پیک رہیے آخری شہر پسان جی آج بھی دین اسلام بچان خاطر نبی پاک نہ کوئی مرید چاہینا صدق واسطہ کوئی صدیق صادق عدل واسطہ عدل شدید چاہینا کوئی عمر عبیدہ عثمان جیسا علی جیسا بہادر مزید چاہینا نیزے ہوتے پھر سرے حسین نازم کوڑے ہوتے کوئی خالد ولید چاہیے والسلام جی سلام علیکم